با الف زبر با با واو پیش بو با یا زیر بی با بو بی تا الف زبر تا تا واو پیش تو تا یا زیر تی تا تو تی ثا الف زبر ثا ثا واو پیش سو ثا یا زیر سی ثا ثو سی جیم الف زبر جا جیم واو پیش جو جیم یا زیر جی جا جو جی حا الف زبر حا حا واو پیش حو حا یا زیر حی حا حو حی خا الف زبر خا خا واو پیش خو خا یا زیر خی خا خو خی دال الف زبر دا دال واو پیش دو دال یا زیر دی دا دو دی لال الف زبر لا لال واو پیش ذو لال یا زیر ذی لا ذو ذی را الف زبر را را واو پیش رو را یا زیر ری را رو ری زا الف زبر زا زا واو پیش زو زا یا زیر زی زا زو زی سین الف زبر سا سین واو پیش سو
سین یا زیر سی سا سو سی شین الف زبر شا شین واو پیش شو شین یا زیر شی شا شو شی صاد الف زبر صا صاد واو پیش سو صاد یا زیر صی صا سو صی ضاد الف زبر ضا ضاد واو پیش ضو ضاد یا زیر ضی ضا ضو ضی طا الف زبر طا طا واو پیش طو طا یا زیر طی طا طو طی ظا الف زبر ظا ظا واو پیش ظو ظا یا زیر ظی ظا ظو ظی عین الف زبر عا عین واو پیش عو عین یا زیر عی عا عو عی غین الف زبر غا غین واو پیش غو غین یا زیر غی غا غو غی فا الف زبر فا فا واو پیش فو فا یا زیر فی فا فو فی قاف الف زبر قا قاف واو پیش قو قاف یا زیر قی قا قو قی کاف الف زبر کا کاف واو پیش کو کاف یا زیر کی کا کو کی
لام الف زبر لا. لام واو پیش لو. لام یا زیر لی. لا لو لی. میم الف زبر ما. میم واو پیش مو. میم یا زیر می. ما مو می. نون الف زبر نا. نون واو پیش نو. نون یا زیر نی. نا نو نی. واو الف زبر وا. واو واو پیش وو. واو یا زیر وی. وا وو وی. ها الف زبر ها. ها واو پیش هو. ها یا زیر ہی. ها ہو ہی. حمزہ کھڑا زبر آ. حمزہ واو پیش او. حمزہ یا زیر ای. آ او ای. یا الف زبر یا. یا واو پیش یو. یا زیر یی. یا یو یی.